ئەمدى مىراسقا ئالاقىدار مەسىلىنىڭكى تەركىبلىرى قايسى نەرسىلەردىن تەركىب تاپىدۇ دېسە، بىز شىباك مەۋارىس، يەنى مىراس دېرىزىسى، تورى دېگەندەك مۇشۇنداق بىر جەدۋەل سىزىۋالىمىز، جەدۋەل. ئالدى بىلەن ئوڭ تەرەپكە مىراسخورلارنى يازىمىز. مەسىلەن، زەۋجە، ئۇم، ئەب، ئىبن، بىنت، ۋەرەسە دېگەندەك مىراسخورلارنى مۇشۇ ئوڭ تەرەپكە يازىۋالىمىز. ئاناندىن كېيىن ئۇنىڭ يېنىغا ئۇلارنىڭكى، مەسىلەن، ئەسھابۇل فۇرۇد بولسا ئۈلۈشىنى يازىمىز. مەسىلەن، قارىساق، زەۋجە، ئايالى باركەن، ئانىسى باركەن، ئوغلى بار، دادىسى باركەن، ئوغلى باركەن، قىزى باركەن. زەۋجە دېدى. ئەگەر، يەنى بۇ يەردىكى گەپ ھازىر يولدىشى تۈگەپ كەتتى، زەۋجى تۈگەپ كەتتى، زەۋجە قالدى. بالىسى باركەن، ئىبن، بىنت، بالىلىرى بولغانىكەن، ئايال كىشىنىڭ نېسىۋىسى سەككىزدىن بىر. بالىلىرى يوق چاغدا تۆتتىن بىرتى. بالىلىرى بولغانلىقى ئۈچۈن سەككىزدىن بىر. ئەمدى ئانىسىغا كەلدۇق. ئانىسىمۇ ئوخشاش. مېيىتنىڭ بالىلىرى بولغانلىقى ئۈچۈن ئالتىدىن بىر قالىدۇ. ئەگەر بالىلىرى بولمىغان بولسا، ئۈچتىن بىر بولدى. ئەمدى دادىسى. دادىسىنىڭ ئۈلۈشى، ئەگەر مېيىتنىڭ بالىلىرى بولۇپ قالسا، ئوغلى بولۇپ قالسا ئالتىدىن بىر، قىزى بولۇپ قالسا ئالتىدىن بىرگە ئېشىپ قالغاننى قوشۇپ بېرىمىز. ئەگەر ئوغلى ياكى قىزى بولمىسا، ئېشىپ قالغاننى ھەممىسىنى دادىسى ئالىدۇ. دادىسى ھەم ئەسھابۇل فۇرۇز قاتارىدىن، ھەم ئەسەبەنىڭ قاتارىدىن. ئالدىمىز ئۆگىنىمىز بۇنى. ئۇنىڭدىن كېيىن ئىبن ۋە بىنت باركەن، قىز بىلەن ئوغۇل بار ۋاقىتتا بۇ ئىككىسى ئېشىپ قالغاننى ئوغۇل بالىغا ئىككى ئۈلۈش، قىز بالىغا بىر ئۈلۈش بويىچە ئايرىپ بېرىمىز. يەنى بۇ ھېسابلاشنى ئالدىمىزدا ئۆگىنىمىز تېخى. مەقسەت، ئوڭ تەرەپكە يازغىنىمىز، بۇلارنى بىز ۋەرەسە، مىراسخورلار دەيمىز. ئۇنىڭ يېنىدىكىنى ئەل فۇرۇدۇل مۇقەددەرە، قۇرئان بەلگىلەنگەن پەرزلەرى، نېسىۋىسى، ئۈلۈشى. ئۇنىڭ كېيىن ھېسابلاش ئۈچۈن ما تەرەپكە ئەسلۇل فەرىدە، مەسىلىنىڭكى ئەسلى قانچە، يەنى مۇشۇ سانلار پۈتۈن بۆلۈنىدىغان بىر ساننى تېپىپ چىقىمىز. مەسىلەن، سەككىزدىن بىر دېدۇق. قانچىنى سەككىزدىن بىر كۆپەيتسەك ياكى سەككىزگە بۆلسەك پۈتۈن چىقىدۇ دېگەن گەپ. بۇنىڭ ھېسابلاش سانى ھازىر ئالدىمىزدا ئۆگىنىمىز، ئالدىمىزدا چۈشەندۈرۈپ قويىمەن. ئانىڭدىن كېيىن سەككىزدىن بىر، ئالتىدىن بىر دېگەن فۇرۇد مۇقەددەرە، بەلگىلەنگەن پەرزلەر دېدۇق. ئانىڭدىن كېيىن ئەڭ تۆپىدىكى 24نى ئەسلۇل مەسئەلە دەپ ئاتايمىز. ئەسلۇل مەسئەلە دەپ ئاتايمىز. ئانىڭدىن كېيىن ئاستىدىكى 3، 4، 4، 13 دېگەنلەرنى مىراسخورلارنىڭ ئۈلۈشى، سىھام دەپ ئاتايمىز. مۇشۇلارنى بىلىۋېلىش كېرەك.